يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. يا تودرا تشونا يتكبرا تشو يا بروغراما تشن تكتا تايوش، السلام عليكم ورحمة الله وبركاته. يا الله سبحانه وتعالى فكادو كهنا يا قرآن اندتنا مبيت سنيو يا قرآن نباب مما ماريا بروغراما تشن انه نجمرا لن إن شاء الله زوتر كسنيوس كهاموس نوبك تاسر جتية كربلا تشوهي ميكينيو በዛሬው ዕለት ከዚህ በፊት የተመለከትናቸውን የተማርናቸውን ህግጋቶችን አሁንም እየዳሰሰን የምንቆይ ነው የሚሆነው። ምናልባትም በተማራችሁ ላይ አው ደግሞ በተጁድ ትምህርት ዙሪያ ላይ የተወሰኑ ጥያቄዎች ካሏችሁ ልትጠይቁ ትችላላችሁ ማለት ነው። ኢንሻአላሁ ተዓላ እንግዲህ በቁርአኑ እስከዛሬ سنመለከታቸው የነበረው በተለይ በቅርብ ወራት ጀምረን سنመለከታቸው سنያቸው የነበሩት ርዕሶች በቁርአን ውስጥ በተደጋጋሚ የሚገኙ የንባብ ህግጋቶች ናቸው። ከዚህ ላይ አንዳንድ የሚነሱ ጥያቄዎችም ስለሚኖሩ እነሱንም አላህ ካለ ለማብራራት ሞክራለሁ። ከዚያ በፊት ግን በተለይ በትኩረት ማድረግ የሚገቡን ወይም ደግሞ ትኩረት ልናደርግባቸው የሚገቡ የሆኑ መሰረታዊ የሆኑ የተጅዊድ ህግጋቶች አሉ። እነሱ ላይ በቅድሚያ የተወሰኑ ነገሮችን አለና ከዚያም አንዳንድ ጊዜ ጥያቄዎች ይመጣሉና እነዚህን ጥያቄዎች በተወሰነ መልኩ ለማብራራት ሞክራለሁ ኢንሻአላህ። نعم في صوت لو سمحت. طيب መሰረታዊ የሚባሉ ወይም መሰረታዊ ከሚባሉት ህግጋቶች ውስጥ በተለይ የፊደላቶች መውጫ እና የፊደላቶች ባህሪያት ይገኙበታል። አንድ አንባቢ በቅድሚያ የሚያነበውን ፊደላቶችን በትክክል ያውቃቸው ይገባል። ፊደላትን በሚያነብበት ጊዜ እንደሌሎቹ ፊደላቶች አይደሉም። በተለይ ደግሞ ወደኛ ወደ ቋንቋችን سنመልሰው እኛ ጋር ያሉት ቋንቋዎች በትክክል የሚነገሩባቸው አከባቢዎች ሊኖሩ ይችላሉ ከፊደላቶቹ ማለት ነው። ላኪን አብዛኛው ጋር سنመለከተው ግን ፊደላቶቹ እንዲሁ የተለመዱ የሆኑ ናቸው። ወደ አረብኛው ጋር سنመጣ ግን እያንዳንዱ ፊደላቶች የየራሳቸው የሆነ የድምጻት አላቸው። የራሳቸው የሆነ መውጫና ባህሪያትን ያዙ የሆኑ ሆነው እናገኛለን። እነዚህን በትክክል ልናውቃቸው ይገባል። እነዚህ መሰረታዊ የሚባሉ አስተምህሮቶች ወይም መሰረታዊ የሚባሉ ህግጋቶች ናቸው። መኻሪጅና ሲፋት የምንላቸው ማለት ነው። ከዛ ባሻገር ደግሞ እንደ አልወቅፍ ወልብቲዳ በተለይ ትርጉሙ ጋር ተያያዥነት ያለው ቦታ ላይ ማቆምና ለማቆም የሚለው ስለሆነ እዛ ላይ ደግሞ ይህም እንደ መሰረታዊ ህግጋቶች ይቆጠራል። በጠቅላላው ትርጉሙን ወዳል ተፈለገ ወይም ያልተፈለገ ትርጉም እንዳይሰጥ ወይም ደግሞ በተለይ ከትርጉም ጋር ተያይዞ ከቃል ጋር ተያይዞ የሚከሰቱ የሆኑ ስህተቶች እንደ ግልጽ የሆኑ ስህተቶችና ማዕናውን የሚያበላሹ ማዕናውን የማያበላሹ እንኳን ቢሆን በጣም ግዙፍ የሆኑ ወይም ደግሞ በጣም ግልጽ የሆኑ ስህተቶች የሚባሉት ናቸው። እነዚህ እንደ ተጁድ ሙራኖች እንዳጠቃላይ ማንኛውም አንባቢ በተለይ እነዚህ ግልጽ የሚባሉ ስህተቶችን አስተካክሎ ማለፍ እንዳለበት ይገልጻሉ። ከዚህ ውስጥ ግን አንድ አንባቢ ጀማሪ ሊሆን ይችላል፣ እያነበበ ያለ የኖረ ሊሆን ይችላል። ያኔ ፊደላቶችን በቅድሚያ የት ቦታ እንደሚወጡ ምን አይነት ድምጸት እንዳላቸው የግድ ሊያውቃቸው ይገባል።
ምክንያቱም ምክንያቱም እነዚህ ፊደላቶች መውጫቸውን ወይም ደግሞ የሚወጡበትን ቦታ በትክክል የማናውቀው ከሆነ አሊያም ደግሞ ባናውቀው እንኳን ቦታውን በትክክል በቦታው የማንተገብረው ከሆነ ምናልባትም በዘፈቀደ አንዱ ከሌላኛው ቦታ ላይ እንወስደውና ያ ቃል ያልተፈለገ ትርጉም እንዲኖረው እናደርጋለን። ከዚህ በፊት በተወሰነ መልኩ ለመዳሰስ ሞክሬ ነበር። በተለይ ተመሳሳይ መውጫ ያላቸው ሆነው በድምጸት ደግሞ በጣም የሚቀራረቡ የሆኑን እናገኛለን። አንዳንድ ጊዜ እነዚህን ተቀራራቢ የምንላቸውን ፊደላት በተመሳሳይ ቦታ የማውጣትና ተመሳሳይ ፊደል የማድረግ አይነት ነገር አለ። ወይ ደግሞ የሌላ ድምጽ ተውሰን እናነብበት ሁኔታ በብዛት ይስተዋላል። ይሄ ደግሞ ምናልባት ትርጉሙ ላይ የሚያመጣው ትልቅ ተጽዕኖ ይኖራል፣ አሊያም ደግሞ ቃሉ ጋር የሚያመጣው ትልቅ የሆነ ተጽዕኖ ይፈጥራል። ከዚህ ባሻገር ግን እኛ ጋር እንደደረሰው አድርገን ለናነበው ሲገባን ያ እንዳይሆን እናደርጋለን። ይሄ መስተካከል ወይም ለናስተካከለው የሚገባ የሆነ ነገር ነው። ስለዚህ በተለይ በዋነኛነትና ብዙዎቻችን ጋር ይከሰታል ብዬ የማስበው የብዙዎቻችን ጥያቄ ሊሆን ይችላል። በተለይ ከመጀመሪያው ስንጀምር እንደና ሐርፈታን ስንመለከት ሐርፈታን አሊፍ ባ ታ ሳ ላይ ስንደርስ ማለት ነው። ልክ ታ ላይ ስንደርስ የታን መውጫን ተመሳስለው የሚወጡ ፊደላትን እናገኛለን። ምሳሌ እንደ ዛልን بنወሰድ ምሳሌ ሌላ ተጨማሪ ዋን بنወሰድ እነዚህ ሶስቱ ፊደላቶች መውጫቸው ተመሳሳይ ነው። መውጫቸው ተመሳሳይ ነው። የሚወጡበትን ቦታ የምላሳችን ጫፉ ክፍል ከላይኛው የፊት ለፊት ጥርስ ጫፉ ክፍል ጋራ በሚጣመርበት ጊዜ የሚፈጠረው ድምጽ እነዚህ ድምጽን ይይዝልናል። ስለዚህ ሳም ስንል ይሄን እንጠቀማለን፣ ዛል ስንልም ይሄን እንጠቀማለን፣ ዛም ስንል ይሄንኑ እንጠቀማለን። እነዚህ ፊደላቶች በጣም ከመቀራረባቸው የተነሳ አንድ የማድረግ ሂደት ይስተዋልና አንድ አይነት የሆኑ ወይም በአንድ መውጫ የሚወጡ የሆኑ ነገር ግን በተወሰነ ባህሪ የሚለያዩ የራሳቸው የቻሉ ፊደላት ሆነው እናገኛለን። ከዚህ ጋር እነዚህ ሆነው ሳለ መውጫ ቦታቸው ተመሳሳይ የሆኑ ፊደላትና በብዙ ባህሪያት የሚገናኙ ፊደላቶች እነዚህ ሆነው ሳለ ሳን ወደ የት እንወስዳታለን? ወደ ሲን እንወስዳታለን። يعني ሳ ብለን ማንበብ ሲጠበቅብን መውጫውን ጠብቀን ሳ ብለን እናነባዋለን። ልብ በሉ፣ ሳ አሁን ሳ እና ሳ ፊደል ሁለቱም የተለያዩ ናቸው። ልብ በሉ፣ አሁን እዚህ ላይ መውጫውን በመሳቴ ነው ወይም ደግሞ መውጫውን በመቀየሬ ነው ሙሉ በሙሉ ፊደሉ ቃሉ ትርጉሙን እንዲቀየር የማድረግ አቅም አለው። የዚህ አይነቱ ትንሽ የምንለው እኛ ጋር ስህተት ማለት ወይም ትንሽ ብለን የምንጠራው ስህተት ቃሉ ጋር የሚያመጣው የትርጉም ለውጥ በጣም ከፍተኛ ነው። ስለዚህ እንደዚህ አይነቶችን በመማር ካለብን ለነማሩ ይገባል። ገና እየተማርንም ከሆነ ደግሞ እንደዚሁ አጥብቀን እነዚህ ላይ ትኩረት ብናደርጋቸው የተመረጠ ይሆናል። ሌላው ምሳሌ ታን እንደ ምሳሌ ያነሳሁት እንጂ ታን በሲን እናነባዋለን። መሆን ያለበት ግን ታ ነው። ሲን ሌላ ድምጽ ሌላ ፊደል ነች። የራሷ የሆነ መውጫ አላት፣ የራሷ የሆነ ድምጸት አላት። ሁለቱ የሚገናኙ አይደሉም፣ ወይም ሁለቱ በአረብኛ ቋንቋ ሳም ሆነ ሳ ሳም ሆነ ሲን ሁለቱም የተለያዩ የሆኑ ፊደላት ናቸው። ወደ ሌሎቹ ስንመጣ ምሳሌ ሃ ላይ ስንመጣ ሁንም ሳ ጂም ሃ ላይ ስንመጣ ሃ ጋራ በመውጫ ቦታ የሚመሳሰላት ፊደል አለ። እሱም ሐርፈል አይን ነው። ሁለቱ ሐና አይን የሚወጡት በጉሮሮ ነው። በጉሮሮ ከመውጣታቸውም ጋር ደመቅ ያለ የሆነ ድምጽን ይይዛሉ። ደመቅ ያለ የሆነ ድምጽ ይይዛሉ። ሳሳ ያለ ሆኖ ደመቅ ያለ ድምጽ አላቸው። ሐ ሐ እንዲሁም ደግሞ አ አይን አ ያቾት ሐ አ እነዚህ ሁለቱ ፊደላቶች ምንድናቸው? በመውጫ ቦታ የሚመሳሰሉ ናቸው። ከዚሁ ጋር ግን ልክ ተቀራራቢ የምንላቸው ወይንም ለሃ የሚቀርቡ የሆኑ ፊደላትን እናገኛለን። ምሳሌ ሃ بنወሰድ አለያም ደግሞ ኻ بنወሰድ እነዚህ ሁለቱ ለሃ የሚቀርቡ ወይንም ተቀራራቢ የሚባሉ ፊደላት ናቸው። ከመን አንጻር? ከመውጫ ቦታ አንጻር ማለት ነው። ምክንያቱም ኻም
የምትወጣው በጉሮሮ ነው ሃም የምትወጣው በጉሮሮ ነው ሃም እንደዚሁ በوسط الحلق ወይንም በመካከለኛው የጉሮሮ ክፍል የምትወጣ የሆነች ፊደል ናት ታዲያ ምን ይስተዋላል እዚህ ላይ ሃን ማንበብ በምንፈልግበት ጊዜ ሃ ብለን እናነባዋለን ሃን በማንበብ በምንፈልግበት ጊዜ ወይም ደግሞ ሃን በማንበብ በምንፈልግበት ጊዜ እንዲሁ እንቀይረውና አክስ በሀ እናነባለን ስለዚህ አንዳንዶቻችን ቢስሚላሂ الرحማን الرحም ልብበሉ الرحማን الرحም እሚለውን ቃላቱ ሳነባቸው الرحማን ሃ ምትለዋን الرحማን الرحም ልብበሉ የሚኖረውን የድምፅ ልዩነት ወይም የድምፅ ለውጥ ማለት ነው الرحማን الرحም ሳይሆን الرحማን الرحም ሃ ሃ በዚህ መልኩ ደመቅ አድርገን ማንበብ ይኖርብናል ማለት ነው ከዚሁ ጋር ደግሞ ሃንም እንደዚሁ ብንወስድ አንዳንድ ጊዜ ቢስሚላሂ የሚለው ጋር ሳነብ ሌሎች ፊደላቶች አርራህማን አርራሂም ከሚለው የምናገኛቸው ፊደላት ሃ ስለሆኑ አንድ አይነት የማድረግ ሂደት አለ ቢስሚላሂ አርራህማን አርራሂም ልብበሉ ሃን በምንድን ያነበብኩት ወደ ሃ ቀይረን ያነበብኩት መሆን የለበትም ሃም በዚሁ ድምጿ በጠብቃ ተነበባለች حرፈ الحام እንደዚሁ መውጫዋን ጠብቃ በዚያ በመውጫ ቦታዋ እናነባታለን ስለዚህ بسم الله ها አያችሁት بسم الله الرحمن الرحيم ሃን ካነበብኩኝ በኋላ ሁለቱን ሃዎች ደግሞ በዚያ በመውጫ ቦታቸው እንተገብራቸዋለን ማለት ነው طيب ይህ ከሆነ እነዚህ በተለይ በሃዙሪያ ላይ የዚህ አይነት በጣም ተቀራራቢ የሆነ ነገር ስላላቸው ነው የወሰርኩት حرፈል ኻን በመናነብበት ጊዜ ከሃ ቀጥሎ ኻን ነው የምናገኘውና ኻን በመናገኝ በመናነብበት ጊዜ ወደ ሃ የመቀየር ሂደት አለ ኻ ኻ የምትለዋን ፊደል ሃ ብለን እናነባታለን አንዳንድ ጊዜ خالدين የሚለውን ስናነብ خالدين فيها خالدين فيها خ በምናነበት ጊዜ ምን እናነጋለን خالدين فيها እንላለን ልብብሉ خالدين فيها አሁን ኻን ያነበብኩት ወይንስ ሃን ያነበብኩት አያችሁት የፊደሉ ልዩነት خ እና ها خ እና ها ሁለቱም በጣም የተራራቁ ናቸው ማለትም በከመውጫ አንጻር ተቀራቢ ብንላቸውም ግን የኻ የምትወጣው በአድነል ሐልቅ ወይንም ለአፍ ቀርቦ በሚገኘው የጉሮሮ ክፍል ጋር የምትወጣ ነች አማ حرፈል ሃ የምትወጣው ለአፍ ርቆ በሚገኘው የጉሮሮ ክፍል ነች ስለዚህ ይሄን ያክል የተራራቁ ሆኖ ሳለ ግን ኻን ስናነበው ወደ ሃ እንቀይራለን እንደዚሁም ደግሞ ሃንስ እናነብ ወደ ሃ እንቀይራለን ሃንስን ለማንበብ እንፈልግ እንደዚሁ ወደ ኻም አንዳንድ ጊዜም ደግሞ ወደ ሃ ደመቅ አድርገን እናነባለን ስለዚህ ይሄ መቀያየር ሂደቱን በተመለከተ መውጫቸውን ካለማወቅ የሚመነጭ ስለሆነ መውጫቸውን ካወቅን በኋላ ደግሞ ወደ ተግባር መቀየር ይጠበቅብናል አንዳንድ ጊዜ አህካሙን ወይም ሁክሙን ካወቅን በኋላ ወደ ተግባር መቀየሩ ላይ የምንቸገርበት ሁኔታ አለ ይህም የሆነው ህጉን ልክ በምንባርበት ጊዜ አብረን ተግባሩንም ወይም ንባቡን መለማመድ እንዲሁም መማር እሱንም ተጥቢቅ ማድረግ ይጠበቅብናል ማለት ነው እንግዲህ በእነዚህ ፊደላቶች በጣም ተቀራራቢ ከመሆናቸው ጋር የሃዝርያዎች ተብለው የሚጠሩት የሃዝርያዎች ተብለው የሚጠሩ የሆኑ ፊደላት ናቸው ምሳሌ ሃ አለ እንዲሁም ደግሞ ሃ አለ እንዲሁም ደግሞ ኻ አሉ እነዚህ ሶስቱም ፊደላቶች ምንድናቸው እነዚህ ሶስቱም ፊደላቶች የሃዘሮች ተብለው ይጠራሉ እነዚህ መውጫቸውን በተመለከተ በቀላሉ ከዚህ በፊት በዘረዘርነው መልኩ ድምጻቸውን በተወሰነ መልኩ በመቀየር ፊደሎቹን የምንቀይርበት ሁኔታ ተመልክተን ነበር እሱ ምንድነው ልክ ሃ የሚለውን ድምጽ ዝቅ አድርገን ከፍ ስንል ደግሞ ወደ መካከለኛው ጉሮሮ ሃ ደመቅላል ወደ ላይ ከፍ ከፍ ባንቁጥ ደግሞ እንደዚሁ ምን ይሆነ ነው የሚሄደው ኻ በጣም ደመቅ ያለ ይሄዳል ድምጹ ስለዚህ ፈዘዝ ካለ ድምጽ ወደ ከፍ ያልን ስንል ወደ አፍ እየተጠጋን ስንሄድ እየደመቀ ይሄዳል ድምጹ ማለት ነው ስለዚህ ሃ ሃ ኻ አያችሁት በዚህ መልኩ ይሄን ተርቲብ ወይም ይሄንን
درجة بنوسدو طبعا يا بكالالون النليو النشلالن يا همزة زروتش متملكتا كدم بيتك الشلاتشونا برا يا همزة زروتشالون دنا همزة عين غين نزي في لاتوشن ابزاي وشاشن من الشجر باتشو في لوشناتشو همزان عندنا وشاشن همزة ليك على ليلنا عندنا وشاشن دمو همزة كبد ميلنالن همزان كبد بلون من نانا بو عندنا وشاشن وده عين انك ايروالن ቀለል ብሎን እናነባው ደግሞ ሐምዝ አይንንም በሐምዝ እናነባዋለን አያችሁ ሁለቱ የመቃየት ሂደት ማለት ነው ወይም ደግሞ ሁለቱንም አንዳንዶቻችን በተመሳሳይ ድምጽ እናረጋዋለን ወይ በሐምዝ ወይንም በአይን ምሳሌ አልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን አልዓለሚን ተብሎ መነበብ ሲኖርበት አይን ላይ ላኪን ስናነባው አልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን ለብበሉ አይን እንደ ተንደረበብኩት الحمد لله رب العالمين أنا الحمد لله رب العالمين أياتوت يا عين ولاتم ليون نتعلو يما جمراون بحمزني أنا ببكت ولاتن يونغن بعينني أنا ببكت سلازي ولاتو في دلاتوج بموج عبوتاي تلايو ناتشو ويمي تلايو في دلاتوج ناتشو ببهري ملايا يالو يا حمزروج بيهونم بموج عبوتاي تكرارا بيناتشو عين متوت أو لكن دحا بمكاكلين يقولوا ركفلنا همز دقمو يمتوت أو بأقصى الحلقة وينم أروك بمي بالو يقولوا ركفلقا نو سلازي هلتم في دلاتوش من دنو بموج عبو تاتشو ماو تاتين وربنال ا ع ا ع اياتش تارلا هلتنم ما استكاكل ينو ربنال مالتنو سلازي مثالي سورة فاتحة الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين رب العالمين عين مش رب العالمين يهي خطأنا بزي ملكو أنا نبوم بتعم ترو سلازي أهون عين كاوكين همز لاي أهون بمنا نبت جزي أنا نوشاشن همز ملاي نزهو يمن ساسات أو هيدات هلا همز سنا نبو مساري اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أنعمت عليهم سنل حمزة لتشالله أنعمت سنل أنعمت يمجمرا وحمزنج كذا قطر عين ناقين يالن أنعمت أياتوت هلت عين هلت مهموز ناقين يالن عندن يو حمزة ولتن يو عين مالتنو يهنن هلتو نمبو تاون تبك اندتنو منانا بوكالن يمجمرا وآنو ميهونو أنعى كذا قطر ونسكون قطر يالو عين نو دمك تبلو يمن نبب ويم دمك أرغانو يمن نبب يوهن فيدل سلزي أنعمت عليهم أنعمت عليهم عندنا نوشاكين حمزان ودى عين نك أيرونا أنعمت عليهم بك ياغين ينون هلو بعين منبب مالتنا هي خطانا وبزي ملكو أنا نبب مستكاكل ياسفل لغال مالتنا طيب ليلو حرف الغين نو هي دغمو يمنك ايرو كزيو بزيو باللو ويم كاربنيا فيدلات است باللوت فيدلات مقير سايحون ودا قوانقواچن يمناماتاو هيኛው تلك مصيبه نو كزيኛው يالوتن فيدلاتوچ منالبات ازاو بزاو سرون يمنقايراچو موچا بوتاوچن سناوق انردوالن لماستكاكل طرت نارغالن اما هيኛው گن حرف الغين ወደ ቋንቋችን ነው የምንመለሰው ወይንም ወደ ቋንቋችን ነው የምናስጠጋው ገይንም ተብሎ መነበብ ያለበት ወደ ቋንቋ ስንመለሰው ወደ ገ በሚለው አማርኛ እንተካዋለን በዚህ መልኩ ይህ ፊደል አይነበብም ይህ ፊደል በገ ሳይሆን የሚነበበው ገ ገ የሚል ድምጽ ነው ያለው ገ حرف الغين غ اغ غ اغ غ غير دقمي موت أو بيتنا بأدنى الحلقة وينم بقربو يقررو في بوتا بقربو يقررو كفل يموت أي هنا في لنو حرف الغين مالتنو لكن دا حرف الخاء مالتنو خاء إن غين كموج عبوتا أنصار هلتم تمساسي نتالاتو يعني بموج عبوتا يمين مساسر الويم بموج عبوتا عندي نتناتو سلازي خان باوت انا بتبوتا غينن انوت اولن مالتن امي اللايوت بتوسنا باهري بيتشانو سلازي غينن انا ببن بلان
غين من لك هنا خطأ نو سلازي غين موجع لماوك خان بدن بموت عتشنا مع الرجاجتنا خان بدن بموت عت من لك هنا لك بزي ملكو لموت عت نترعلن خا يميلون غا أيشود غا غين غين غا أغ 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 أيشود هذا أغ أخ لك بزي ملكو ولا تفيد لا توج بأدنى الحلقة وينم بقربو يقولوا ركفلقا يموتوا هونو الناقين يتشوالان مالتنو سلزي بتالي غين قدم بينا دكس كلاتشو ودا قوان قواتشن ودا هون فيدل سرهون منك أيرو من يسفلقا البتام تنكاك يسفلقا اوني دكس كلاتشو هلوم بزو تشاتشن غاية ميقينيو سهتا توج سلهونو يداسس قواتشو يالوتنا مسارتاو يميبالو يهونو فيدلاتوش ناتشو اما ليلوتشون دن با دن تا دن جيم من دن دال مساسلو فيدلاتوش بزو ماس تشجاري عدلوم كواقوانشن امغار سن ملكتاتشو تمساسايد نتالاتشو ويمدن وطامي تكرار ربو يهونو فيدلاتونو ناغن يالان مالتنو سلازي النزين يوتشوغن يبال تكرة تدرقو باتشو يعني لنات اناتشو نا لنلم عمداتشو يميقبو ناتشو باقوانقواتشن سكري لو درسن نا باقوانقواتشن يمن الناقراتشو فيدلات اندال مهوناتشو متن يا عربوش ياوتوت باتين بروهم قران ينبب باتين دانا برو ادرق اللمانبب يجد لقوان قوان فيدلون ماللمامد تدريب مادرق ممار ينو ربنا ريتبك بنال مكياتون باتككل مانبب اندن نشلنا الله سبحانه وتعالى يميا قوانات صفون مركم نقر ويم اجرن لما قوانات صف مالتنو طيب كنزيو قباشا قر عند تلك على سهتوش ويمدغمو بتعام ليو تكرة تدرغو لنات أنا يميق قباو في دالبنور حرف الضاد نو حرف الضاد كوان قو تشو في دال كوان قو كالو في دال ليت يالي هنا في دالبن لو حرف الضاد نو ويمدغمو يميبالي ميشلو حرف الضاد نو عندهم قوان قو هلو بزي في دال يمي سيام بتاقات عمي اللي ليلو تشوكوان قوش ويم ليلا قوان قوش غارا يليل ويم دقمو يمي مساسالي هنا فيدل ويم بچانيا هنا فيدل بمهونو مالتنو لزانو عندان دقزي لغة الضاد بميلي سيمو تال قوان قوان عربانيا قوان قوان مالتنو بتعمل يتالي هنا فيدل كمهونو مغار تاريه فيدل يتم قوان قوان كالامنورو ويم يزين يمي مساسال فيدل كالامنورو مغارا عندهم دقمو قوان قواتشم قاس النمت على دقمو يلم كزام عالتال عناكم في دلو على الدقن باتم كزياو قوية إنيا قاي ميتابكونا قر من دلو قوان قواتشم كاريلا بضاد في دلن كبفيت ساهم قرآن لما ببتشا يمنا وقيوهنا في دل كهونا من يسفل لقوال مالتنو لممد تدريبي فلقال مالتنو ليو تكرتن نادر قبت من دمي قبا إذا أبو تلايا سبق على مالتنا سلزي من دينو مالتنا حرف الضاد بتقام اللي يتكرة يفلقنا موجعون بتملكة كذبة في تنداينا بحفتي اللسان وينم بملاس قنوش بمن لو كفل يميوت يهونا في دلنا هلت قنوش عالوت ملاس بقرانا بقين يالو النزي هلتهم قنوش لضاد موجع النت النتك أما وعلن وين ما عندو لنتقامو نيشلالن عليام هلتونم باند لاي لنتقامو انيشلالن بضاد موجع زوري لاي كزي بفيت بمثل بتدقف ملكو بتام بصفات كتاتلن والت ملكتان وال من البات يا ملت اچو هتوندو موجع كالاچو افريكا تي بي وان بميلو يا يوتيوب چانال لاي قبتاچو لتاغنيو تشلالاچو فيديو چو مولو وردوال ودزا زاري لتكتاتلو لتملكتو تشلالاچو سلازي ان شاء الله ያለውን እያንደ በተለይ حرف الضاد ላይ በጣም ትኩረት አድርገልን ለመምሪ የሚገባው አንዳንዶቻችን ضاد ይሄንን ይመስልም ጽኖሩ አሳለ ضاد ብለን ወደ ቋንቋችን አምጥተን የዳልን ምናነብበት ሁኔታ አለ ይሄ خطأ ነው ተከክር አይደለም ضاد ስለዚህ በጣም ትኩረት ከመናረግባቸውና ለናረግባቸው ከሚገቡን ውስጥ ይሄ ፊደል ይገኝበታል ሌላው እንደነ حرف الضاء حرف الذال حرف التاء غرا ተመሳሳይነት ያለው መውጫ ያለው ፊደል ስለሆነ እሱ ላይ ብዙም የሚያስቸግር ነገር የለውም
ከዛ ባሻገር ግን አብዛኞቹ ፊደላቶች አሁን ከተከስኳቸው ውጭ አሉት ቀለል ያሉ ናቸው እንዲሁም ደግሞ ቶሎ መለማመድ ብንፈልግ ራሱ ቶሎ ለድን ለማመዳቸው የሚችሉ የሆኑ ፊደላት ሆነው እናገኛለን ይሄ እንግዲህ መሰረታዊ የሆነ يعني ህግጋት ወይም የተጁድ አህካም ነው እነዚህ መሰረታዊ ነገሮች ናቸው በፊደሉ ላይ የሚያጠነጥኑ የሆኑ ህጎች ናቸው ስለዚህ ፊደሉ ላይ የሚያጠነጥነው ማንኛውም ትምህርት መሰረታዊ ነገር ነው ምክንያቱም ያን መሰረቱን ከጣል ነው ወይም መሰረቱ ላይ የሆነ ነገር ምንሽራርፈው ነገር ካለ ከዋናው ከመልእክቱም ላይ እንደዚያው የሚያበላሽብን ነገር ስለሚኖር በደንብ ትኩረት እናደርገው ይገባል ማለት ነው ኢንሻአላሁ ተዓላ ከአፍታ ቆይታ በኋላ ተመለሰን በተወሰነው የቁርአን አንቀጾች እንደዚሁ ንባባቸውን እየተማማርን ቆይታ እናደርጋለን እስከ ፕሮግራማችን ፍጻሜ አብራችሁን ሆኑ ኢላል ፋሲል ያ ሐሚለል ቁርአን የአማርኛ ቁርአን መተግበሪያ ለአማርኛ ተናጋሪዎች የተዘጋጀ የመጀመሪያው የቁርአን አፕሊኬሽን ለኢትዮጵያ ሙስሊም ወንድምና እህቶቻችን በስጦታ የምናበረክተው በብዙ አማራጮችና ለየት ባለ አቀራረብ የቀረበ በተለያዩና ታዋቂ ቁርአን ቃሪዎች የተዘጋጀ ሲሆን ቁርአንን በቀላሉ ለመስማትና ለማፈዝ ወይም ለማስተዋወስ እንዲረዳ ተደርጎ ነው። ይህ አማርኛ አፕሊኬሽን ቁርአን በዘመናዊ ቴክኖሎጂ የተዘጋጀ ሲሆን ቁርአንን ለመቅራትና ለማዳመጥ እንዲሁም ጥናት ለማድረግ ለሚፈልጉ ኢትዮጵያውያን ለመጠቀም ቀላልና ምቹ በሆነና ታማኝ ከሆኑ ትርጉሞች ጋር ቀርበዋል። አፕሊኬሽኑ ወይም መተግበሪያው የሚከተሉትን ጨምሮ ሌሎች በርካታ ነገሮችን አካቷል። እነሱም አያዎች ወይም አንቀጾች፣ መለያዎች፣ መመለሻዎች፣ ተመልሶ ለማንበብ ቡክማርኮች ወይም ምልክት ማድረጊያዎች፣ የአያዎችን ወይም አንቀጾችን ትርጉምና ወደ ሌሎች ሼር ለማድረግ የሚያስችሉ አማራጮች ተካተውበታል። ይህ መተግበሪያ በሶስት ቋንቋዎች የቀረቡ ሲሆን እነሱም አረብኛ፣ አማርኛና እንግሊዘኛ ናቸው። ይህን አፕሊኬሽን ወይም መተግበሪያ ካወረዱ በኋላ የተለያዩ ዘርፈ ብዙ ጥቅሞችን ማግኘት ይችላሉ። ያ ሐሚለል ቁርአን بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله كأفتاكو يتابه لا تمر السلام التنال يتوصلوا القرآن ناقضوشن يزاري منا نبو إن شاء الله تعالى سورة الفاطير كأنقض سلاسان إسكا سلاسارة تالوتن የምናነብረም ይሆነው እስከ ፕሮግራም ፍጻሜ ኢንሻአላህ አብራችሁን ሆኖ በቅድሚያ እንደሚከተለው አነብላችኋለሁ ከንባብ በኋላ እየደወላችሁ መቅራት መሳተፍ ትችላላችሁ ኢንሻአላህ ተከታተሉ أعوذ بالله من الشيطان الرجيم والذي أوحينا إليك والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها
يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور. نعم إن شاء الله نزين أنا قطوش نزاري من نبو يرولاتشو مقرات مساتة في متفلقو مسمرو كفتنو يرولاتشو مقرات مساتة في تشلالاتشو يمت تيقواتشو تياكوشم كالو إن شاء الله متياك تشلالاتشو. طيب الزلاي ودا نباب ماستاك يا ويم دغمو ودي توصلوا حقاتوچ كممطاتاچن بفيت بزو غزي يميتيق تياقي الله اسو مندناو بغنا زوري علي نو غنان ويم غنا يهونو فيدلاتالو باهرياچو بيچام سايهون اندو اكالاچو يهونو فيدلاتالو اندا نوننا ميم يمسلو فيدلات معناتو نزي فيدلات اكالاچو نو غنا ويم زيما من النفع النفع ونجر إيه ينزيه ولا تفيد لات عند أكلات شونه عند أكلات شونه سلذي إيه مع مويا أكلات شون كاتو فيد لاتو شو فيد لات ليبالو أي شلون مهم دك مولين نببو أي شلون تياك يوم اللينو ينزي فيد لات غنا عندهوني تاو عندهيهوني تاو يا جيزي قوي تاو ويم زمانو زابو فيدا لا يموكوية هيدات يودلوا ووت على تلوا واجنو تادا بمن يأكل مقدار نيالو ويم دقمو من يأكل متأن نيالو يا غنى ومتأن بمنا نبت كزي متأنو من يأكل نو مهني اللبت سلازي الزيلاي بزو من نسوت إياك أو تشالونا يجيزي قويتهم بتملكتا ويمدقم زمن بتملكتا اندي متعطونا اندي أن باباباتشن إلا أيان بتجمعري قمتها ويهونن نو يمنسات أو يجيزي قويتهم يهين يأكل تبرو يتاوك أيهون حركة اللوم مثالي مسابي وشغاس النمتع يتاوك أيهون مدالاتشو يتاوك أيهون يمساب متعن تكمت واللاتشوال مثالي بالنوسد مد الأصلية من لو مسرته ومسابي أينت يالا سبب يميك ومي مسابي أينت ولا تحرك أي سبال بهول مزال يتوق أي هوننو ولا تحرك عندكمو من تقدير من نادر قبات مقدار الله السن دكمو بزامر كنو وصدو الله سو يعني غير من هون مالتنو يتوق أنا مالتنو ليلو تشن مسابي وصل نوصد المسار عند مد اللازم بالنوصد بهول مريوايا وتزن سدس حركة عند مساب سم من نت الله ويمس الدستحركة يسابل لتجول مهرانو كم يسكن متوت نو سلزي إيه سدستحركة يتوق أيه هنا نو سدست بلان من نتراو كترعلن بتهج أماري إيه سدستحركة إيه سدستحركة من يأكل قوي تانو يمسكنيو كالن بحركة من كتره كذي بفيت من دالنو حركة ون يمن نجمتو سدستحركة كتباله سدست يتحركوا في دلاتني ما ببك أدري أكلنه سدست حركاتني ما ببك أدري أكلنه حركات مبارو تاك الله شوفت حاكس رضم ما نشوف تادي النزهين مسابيو ردي تيتوك أيهوني مسابيا عدلو ما دتنه متصلين بالنوسد عرات ما مسحركا له منفصل بالنوسد النزه هو عرات مسحركا له ليروش مسابيو تيتوك أيهونه يهينه ويم يهني أكلنه يم مبال متن الله شو أما خلنا ليس النمتاء إنذا زايد اللهم قم تاوينو كما جمرا وجمرو يمدم تقديرنا من نارغو كما جمرا وجمرو يانجن يتجر مهرانو جسي عبرارو عندنيا إنذا أمتاتو غناو يلي عيال يغناو نقوي تابتا ملكتا صفات لين دا تملكتنو ودا أمستع كبابيوش إزارة زروتان كازي هست شدا هنونا غنا هونو بميمت عبت جزي شدة هونونا إدغام هونو بميمت عبت جزي يمين وراو يجزي قويتها غنا هونو زي ما من نفعنا فلا يمن قوي ويجزي قويتها أعلى يمي بالون ويم كف تانية يمي بالون قطر يميزنو زلذي بتأم يعني إن زجيا لنا مالتنو شدة هونو بميمت عبت جزي إنما نون النميم عليهم دقمو نون النميم
مدغم هونو بمي متوبت جزي ودليلا إدغام سيدارغو يمين ورو يجزي قويتا اندزيهو زينيو غارا تكرا رابينو كزام قتلو إخفاء ال كزام قتلو اند إظهارا لساكين هونو ممتعت ال يهي عطاقالي مندنو يه جزي قويتا چون بتمركتا بزي ترتيب الناس قبوالن مع ذلك دقمو كزيبا الشاقر دقمو يكير آتا چنن نبابن فتنات مسألة عرقان دقمو يمن نزاقي يباتيدة تالة هون فيدلو تشولاي هونيتاون بتملكة تايتانوال مثالي شدهون وسيمتا إدغامون وسيمتا إخفاون وسيمتا إظهارسون وسيمتا متحركون وسيمتا تملكتون يعلون درجة كزي درجة باشاقر دقمو عندك راءة تشن فتنة بتملكة بتقام فتنة من نانبو كونة حدر بميبالو ينباب فتنة يمن نانبو كونة يان عند نبابي فتنتنو يمزغيو مكنياتهم يهونا عند تجول متصافتو شلاي يستوالا لنا نون النعميم شدهونو سيمتو النون والمي مشددتين لاي مالتنو يظهروا الغنى بيكذي حركتين لالو غنى وقلس كامادرقات يولد حركة يأكل انزغيب بتالو ويمدقمو النسبوال لاني لالو يابو تالي غنى وقلس يهون زند يهولد حركة يميل قلس يهونا يتكمت مقدار الله لكن يهي بزو يتجور مهرانوش حاستنو يلالو ويم بزو يتجور مهرانوش ايرقفوت متانو لاي يهي نوبولو تعيين مادرق عندما يهونو يميتاق صوت مالتو سلازي لمن رنيهن كالن بتام برغاتا يميانا بكهونا مالتم يجيزي قويتاو بتام يميش أمرني يميهونو بولد حركة كل قد بنانا نبوم مكنياتهم واللفظ في نظيره كمثله من نقر الله لك عندنيا نقراتشن ويمدقمو عندنيا وقال كليلا يوقال قارا من هنا اللبت أكلي هنا وزمن وراء عندنيا بتعم فترة عندنيا ودمو بتعم زكيتا من أنا بونا قال من وراء اللبت نعم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته نعم تفضل أعوذ بالله من الشيطان الرجيم والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن الله وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور نعم أحسنت بارك الله فيك جزاك الله خير نعم طيب في صراخة نعم طيب كلام يبقى تقص كلها مسارات يا غنان فتنة درجة بتملكة يجيني نبرو عند يجي كرا تاچن فتنة يمنا نبوي نباب ويم مزجيو هني تاني علو غنى علي مالتنا سلازي فبفتنة منا نبوك هنا يعني مي فتنة تاچنن لك تكتلن نيم منا نبو نعم السلام عليكم سلام نعم تفضلوا أعوذ بالله من الشيطان الرجيم
والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور طيب إن شاء الله غنى لايبة ملكتة إن رقاب لنا من أنا بكو هنا وين بترتيل من أنا بكو هنا نزهو يا مكاكل يا فتنة مالتنو يا ننو مسألة هادرجن غنى لاي نزقيا لنا بتأمل من فتنة كهونة كذا وكفتنة هالشنجرة فتنة تبي بالون قدي هو جوتشن تبكان يا من أنا بوي هو جوتشن كمت أب جراي فتنة لي من أنا بوي نباب فتنة درجانو السم قال نزهو بيسونو فتنة مسألة هادرجن يمنا نبو ينباب هيدتنو بتأم رقاب لاني بمنا نبت جزيم لكن دزاو يا رقاتاتشنن ياكل نزو زقيت بلن يمنا نبو ينباب هيدتنا يالو سلازي غنى يهونا معروف يهونا ويمدقمو يتقدب نقر يلوم النزينا قدم بيدك اسكولاتشون ينبابن فتنة درجان مسرة تادرقن يمنا نبو بيهون انجي مالتنو مساري ازي لاي ناقين يالن بإدغام أو دقمو شدة هنا أو دقمو بإخفاء بزبوت هوش لاي ناقين يونو ميهونو كزي وست مساري إن الله بعباده لخبير بصير ازي لاي غنى الله لخبير بصير سنال لخبير بصير بمن نبات كزي تنوين الله تنوين مالت بوستون من سكوني عزنو نغرغن من سكونوا ودا م ودا ميم سكون تكايرالچنا ميم سكون لا يمناغنيت غن الله يا دغمو ودا با اخفا يهونال سلازي نعم لا خبير بصير بلان زجيت بلان انا نبول نعم السلام عليكم عليكم السلام ورحمه الله وبركاته نعم تفضل أعوذ بالله من الشيطان الرجيم والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذي اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سائق بالخيرات ومنهم سابق لا ترجمه ولا تحرك بجد ومنهم سابق ومنهم
ومنهم سائق بالخيرات بإذن الله. لا ومنهم سابق بالخيرات بإذن الله. ومنهم سابق بالخيرات بإذن الله. ذلك هو الفضل الكبير. جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور. أحسن. صدق الله العظيم. جزاك الله خيرا. نعم. أكثر اللي جيتك أرى لك. إيش أعوذ بالله من الشيطان الرجيم. والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله. ذلك هو الفضل الكبير. جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور. صدق الله العظيم. ما شاء الله. أحسنتي. أنا سمش؟ سمر سفيان. نعم. أي سماني نبي قرارة سمر سفيان. ما شاء الله. سنت عمت شنو؟ أسرى صوت. ما شاء الله. الله يسعدك إن شاء الله. يا ولاجوتي شاين معرفي ادرغش ما شاء الله بطام كونجونا. امين. الله يجمر لك. جزاكم الله خيرا. امين. شكرا لك. الله انتم يا ابنين الله يرزقني ان شاء الله. امين. بارك الله فيكم. امين. جزاكم الله خير. اهلا وسهلا. نعم. طيب ما شاء الله طرو باب مسنا دام متي ينبروا. نعم فيت صلاخر. طيب إن شاء الله يقدم يجمد الموضوع أن يجرسونا كزم أن ملسال إن شاء الله بغنى بكلها يقلتون الله كي مثلين ليلو زلاي ما نساو عند نتبال بتالي إقلاب بمنا درقبت جدي سنة نبو درقمو إخفاء بمنا درقبت جدي ميمي الساكنة بولت من قد يعني بالو عندن يو كم فراتشنن بمقدام عندنا ودقمو كم فرن سان قتم طبعا غنى تتكمني من أنا بتيده تعلى ثم ساري سورة زولاي فاطير لاي مالتنو سلاس عندنا وان كذلاي إن الله بعباده لخبير بصير ملوقا والمساري لخبير بصير سنل تنوينو إقراب تدرقوا من نبابنو إقلاب كارجن بوهلا ودميم كجلبت بوهلا ممسكون دجمو دبا إخفارجن من أنا بونو تارين سن أنا بوا عندنو قاريوج لا خبير بصير بزي ما كان بالو عندنو تدجمو لا خبير بصير كم فرنجتمو يعني بالو ليلهم لزهو على سابق بالخيرات عون مزلي سلاسة هلتني أو أنقذ ليس من ملكته نفس الشيء عندما جمع رأونه سابق بالخيرات أو رقمه سابق بالخيرات بزي ما كان بالو هلت لي هلت ميتك أمواله عندنا نشون كم فرنسي قدمو عندنا نشون رقمه قدمو بهلا يا ميان أبو عالو أبزهين يوم تجين غالبو يميتك أموت كم فرنسي بمقدامنا
مكنياتهم غناون ودبا مخرج أستقطو سلهونا يمين نببو ميم دقمو يمتو وطعو كم فرن بمات عمر سلهونا يجد ودزانا غير من مهنا اللبت قربت درقو إخفاء مدرق سلام من وربت كم فرقت أمال يلالو أبزهان يون ميميت أكامو تهيننو عندنا نوچو قل ما ششك سلهونا بالاي يالو ساندس سائن رايت أبقبن لا خبير بسيط لك بالاي غنى مارجع لبن نوي ساكنون ويم دغمو مين بنو ساكنة تاكايور متعون مين سكون عليهم دغمو مين سكون سلهونا من ماينت غنينت يلوم ازا يميلون يتكمونا ሁለቱን ማንባቦች በዚህ መልኩ ያስከዳሉ لكن غالبا አብዛኛው የሚጠቀሙት የንባብ ምንድነው ከንፈረን በመቅጠብ የሚያነቡት ነው ማለት ነው ኢንሻአላህ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ያውቃል እነዚህን መሰል አስተያየቶችን ኢንሻአላህ የምንቀጥል የሚሆነው ለዛሬው በዚሁ እናጠናቀቃለን هذا والله اعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان.